بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ ءُ تالان انت کلکشان۔ کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من ءُ شمئے بیلی مہمان دار ءُ ہمراہ اکبر میاں۔ منی نیکیں واہگ، دروت، سلام شمارا سر باتاں۔ دعا انت کہ دائما جوڑ، وش ءُ دراہ ءُ سلامت بات ئے، وتی زند ءِ تہا ہچ وڑیں گم ءُ غڑتی مگندات ئے، دائما شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ مڑاہداریں گوشداروکاں، مروچی دوشنبہ ءِ روچ انت، سال 2023 ءِ مئی ءِ ماہ ءِ مروچی 8 تاریخ انت ءُ ہمے رنگا اسلامی ماہ شوال ءِ مروچی 17می روچ انت۔ مئے توار ءَ چو مدام ءِ وڑا مروچی ہم پہ شما گوانک ءِ موجانی سرا سر کنگ ءِ ذمہ واری گون انت مئے تکنیکی کمکار انجینئر دوزواہ نذیر حسین بلوچ ءَ، وہدے کہ ایچ پی ٹی جوسک ءِ مزنیں ٹرانسمیٹر ءَ اے وہدا مئے انجینئر سرجمیں ٹولی ءُ ٹیم ساڑی انت۔ انجینئر ابرار حسین درازئی ءِ سروکی ءَ مروچی ڈبہ ءُ ذمہ گون انت مئے دوست ءُ بیلی ءُ ہمراہ انجینئر سراج الحق بلوچ ءَ۔ وہدے کہ ڈیوٹی ءَ پیسر انت مئے ہمبل ءُ بیلی ءُ ہمراہ تسکیر احمد نور ءُ کارمستر حمید شاکر ہمک سہب پہ شمئے ہاترا پروگرام سباہ ءِ مستاگ ءِ ہمراہی ءَ پروگرام کلکشان ءَ ہم گوں زیبائیں رنگ ءُ دابے ءَ سمبھائینگ ءِ وسیں جہد ءَ کنت ءُ ہمے رنگا اے پروگرامانی نگرانی ءَ کنگا انت ہمے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں ہمبلاں، بیلیاں، بانکیں گوہاراں، واجہیں براتاں۔ امیت کشیں شما جوڑ، وش، دراہ ءُ سلامت ئے۔ دائم شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ مڑاہداریں گوشداروکاں، مرچی ما ہما گلیں گوشداروکاں کہ مئے داتگیں سرحال ءِ سرا، بنگپ ءِ سرا نبشتانک کہ نبشتہ کتگ ءُ راہی کتہ، ما جہد کنیں کہ وتی کمپیئر انگا ہماہانی نامانی گونا بکنیں ءُ وتی بنکی دانکاں ہماہانی نبشتانکا چہ بکنیں ءُ جہد کنیں کہ دیمترا نامانی جارا ہم بجنیں کہ کئی نبشتہ شرتر، شتر، شتر بوتگاں ءُ اے حسابا جہد کنیں ءُ جہد کنیں کہ ہما مردم کہ سے ءُ چار مردم باں، سے مردم باں، دو مردم باں، آ کہ اے وتی جہد ءِ تہا سوبین باں، نبشتہ کارانی تہا ہما مردم کہ مارا نبشتہ کتہ، گڑا ما آہانا وتی قول ءِ پدا کتاب دیگ ءِ وعدہ ءَ را سرجم ہم کنیں۔ مئے مرچیگیں گپ ءُ تران ہماہانی ٹاپک باں، ما یا سرحال ایر کتگا، من کہ جیڑاں، کجام حوالہ ءَ آئی ءَ را نبشتہ کنگ ما گوشتگا کہ آئی ءَ را ارزانی بی، آ ہما حسابا آزمانکی رنگا یا عام رنگا یا بیانیہ رنگا یا چہر ءُ شبینی دابا یا کہ ایندگہ حوالہ ءَ، ندارہ کشی حوالہ ءَ آ نبشتہ بکاں۔ بازیں گلیں گوشداروکاناں اے بابت ءَ مارا نبشتہ کتا، آہانی جہد سک ستا کرزاں، سک باز ستا کرزاں ءُ من سک باز مرچی وشی محسوس کنگا ہاں کہ مئے گلیں گوشداروکانی تہا ٹیلنٹ ءِ کمی نہ، مئے گلیں گوشداروکانی تہا لائقی ءِ کمی نہ ءُ زانگ بی چرے نبشتانکاں کہ آ کتاب واناں، زانگ بی کہ آہانی مشاہدہ ہم استیں، زانگ بی کہ آ تجربہ ہاں ہم گوزگا ہاں۔ اے یک نیکیں پالے، نیکیں مستاگے کہ مئے گلیں گوشداروک ءُ چندے نبشتانک من انچیں شوقیں، انچیں زیبائیں سر بوتگاں کہ آہانی تہا بوت کنت کہ ہما کلہی ازمی نزوری تو گوشت کنے کہ بباں، بلے ہواریں رنگا اے عمرا، اے کچا گوشداروک ءِ جہتا آہانی نبشتہ سوبمندیں نبشتہ ہاں، آہانی نبشتہ شریں نبشتہ ہاں ءُ منا سک باز دوست باں، امیتیں شمارا ہم دوست باں۔ بلے بنداتا وشیں سوتے گوشداریں، اے خلیل سہرابی ءِ وشیں توارا، پدا آہانی ہما نبشتانکاں وتی بنگپ سرحال کنیں، آہانی وانگ ءِ جہدا کنیں۔ وش تواریں خلیل سہرابی ءِ وشیں توارا گوشداریں، پدا گوں شما ہم نیاد ءُ ہم تران بیں کمپیئرنگ ءِ دروشما۔ بیا بیا کہ نبی بی ترا دل دارگ۔ روچ ءَ براں ماہ ءُ استالاں چناں، روچ ءَ براں ماہ ءُ استالاں چناں، من وتارا کارچ ءُ مگرازے کناں، من وتارا کارچ ءُ مگرازے کناں، روچ ءَ براں ماہ۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ ءُ تالان انت۔ اے کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من ءُ شمئے بیلی مہمان دار ءُ ہمراہ اکبر میاں۔ مڑاداریں گوشداروکاں، نوں ما کائیں وتی ٹاپک ءِ نیمگا، وتی سرحال ءِ نیمگا، ہما سرحال کہ ما ایر کتگا، گلیں گوشداروکاں ما گوشتگ ات کہ شما آئی ءِ سرا وتی لیکہاں درشان بکنے، وتی ہیالاں درشان بکنے، وتی ہما حسابا کہ شما نبشتہ کت کنے، شما نبشتہ بکنے۔ گڑا اے ردا بازیں گلیں گوشداروکانی مارا کلہ ءُ پیغام اتکگاں۔ اے حسابا بازیں گلیں گوشداروکاں وتی نبشتانک راہی کتگاں، بلے بنداتا ما کنیں شمع مسکین ءِ نبشتانکا کہ آئیا مئے سرحال من کہ جیڑہ ءِ سرا نبشتہ کتا، آئیا گوں بنداتا کنیں۔ ہمے بانکیں گوہار دوستیں گوشداروک، شمع مسکین مئے بنگپ ءِ سرا، مئے داتگیں ٹاپک ءِ سرا وتی ہیالاں، وتی لیکہاں درشان کنت ءُ گوشیت ءُ وتی نبشتانک ءِ بنداتا چو اے داب ءُ رنگا کنتیں۔ چونہا بنداتا مردمارا بچاریت ءُ بجیڑیت کہ جیڑگ ءِ جند چی ہی۔ جیڑگ ہیالانی درانگازی کنگ ءِ نامے۔ جیڑگ زر ءِ جہلیں چولانی ہمبازی ءِ نامے۔ الم نہ انت کہ ایوکا من بجیڑاں۔ جیڑگ ءِ راہ ءُ در بازاں۔ اگاں ما جیڑگا پہ وتی زندا بندوک بکنیں، گڑا یک ماتے پہ وتی پلیں بچ ءِ ہاترا جیڑیت ءُ ہمے ہیال کنت کہ آ دراں ڈیہاں پہ لاپ ءِ شوہازگ ءَ شتگ۔ مات وتی دل ءَ جیڑیت کہ باریں منی بچ کجام حالت ءِ تہا انت؟ باریں پہ سیر نان وارتگ کہ ناں؟ شپاں کجام ویل انت؟ پت وتی چکانی لاپ ءِ ءُ پچانی ہاترا درائیں شپ گوں آگاہیں چماں جیڑیت کہ باندا سہب بیت پہ کارا چہ گسا در بکپاں۔ چکانی چم راہیگ باں، باریں مرچی پتا پما چیزکی گوں کہ ہشکیں دستاں در ءِ دپا اوشتوک بیت ءُ کئے۔ وتی زہگاں ہم شامیا وپسگا گندیت۔ تا دل ءَ جیڑیت کہ آ روچ کدی بام داں کہ منی زہگ ہم پہ سیر لاپ بوپساں۔ ہما نوک بروتیں برات پہ وتی تلملیں گوہار ءِ آؤکیں زند ءِ بابت ءَ جیڑیت کہ منی گوہار ءِ زند پہ وشی ءُ شاتکامی بگوزی۔ آ جیڑیت مدام کہ گوہار پہ وتی پلگدیں برات ءَ من گوں چاپ ءُ نازینکاں کاتی وتی برات ءَ سالونک بکناں۔ جیڑیت ہما نوک ورنائیں بچ کہ آ روچ کدی کیت کہ من وتی پادانی سرا بوشتاں ءُ وتی پیریں پت ءُ مات ءِ ڈبہ و ذمہ ءَ وتی کوپگ ءَ بزوراں و ببنداں۔ منی ودی بوگ ءَ پد چنت شپ بے واب بوتگاں و چنت شپ ہم ہمشام ءَ وپتگاں۔ جیڑیت ہما کس کہ پہ وتی دوزواہ ءَ کہ باریں من ایشی ءَ وتی زند ءِ ہمسفر جوڑ کناں۔ اے من ءَ نیمراہ ءَ نہ درویت، گوں من بے وفائی ءَ نہ کنتیں۔ جیڑگانی بازیں در بنتیں۔ آ دیمترا نبشتہ کنت کہ ہر کسی دل ءِ ارمان نیمراہ ءَ اشکند باں۔ ودی بوگ ءَ بگر داں مرگ ءَ بنی آدم یک پیم ءَ جیڑگانی ذریعہ ءَ اوژناگ کنگا انت۔ اے جیڑگ مدام مئے ہمسفراں۔ بایدیں کہ مردم شریں ہیالانی بابت ءَ بجیڑی۔ دعا انت کہ گوں واجہ ہدا ءَ ہر کسی دل ءِ نیکیں واہشت و ارماناں پیلہ بکاں۔ آمین بات۔ اے شمع مسکین ءِ، مئے سنگینیں گہار ءِ نبشتہ کتگیں زیبائیں ہما دانک اتاں کہ آ شمئے دیما ما پیش کتاں۔ و ہمے رنگا انور بلوچ ایرونکی ہم مارا نبشتہ کتگ مئے سرحال ءِ سرا، مئے ٹاپک ءِ سرا۔ انور ایرونکی ءِ ہم ما اے ٹاپک ءَ ہوار گیجیں۔ من کہ جیڑاں۔ وہدے منا ایوکی ءِ درد پیڑاں، وہدے منا ایوکی ءِ درد پیڑاں، گڑا دل ہیالانی منگیری ءِ تہا شیکو وارت و من جیڑگ ءَ بندات کناں۔ من جیڑاں، من اے دنیا ءِ تہا پہ چیا راہ دیگ بوتگاں؟ آیا منی مقصد بس ورگ وپسگ، شپ ءِ روچ کنگ، روچ ءِ شپ کنگ انت؟ پدا منی دل گوشیت کہ اناں، تئی اے دنیا ءِ تہا آہگ بلاہیں مقصدے است۔ تو اگاں دگہ چیزے کت نہ کنے، بس وتی زندگی ءَ پہ انسانیت ءِ ہاترا گوازینگ ءِ جہد ءَ بکن۔ جہد بکن کہ وتارا یک انچیں کردے ءِ ہدابند بکن۔ تئی آ کرد پہ تئی ذات ءِ ہاترا مہ بیت، بلکیں تئی جوانیں کرد پہ تئی راج و قوم ءِ و شیرکنیں زبان ءِ دیمروی ءِ ہاترا بہ بیت۔ وہدے کہ تئی کرد ایوکا تئی ذات ءِ ہاترا بیتیں، گڑا تئی کرد ءِ ہمراہی ءَ چرے دنیا ءَ تو رخصت بوت کنے۔ اگاں تئی کرد پہ قوم و راج زبان ءِ دیمروی ءِ ہاترا بیت، گڑا تئی کرد دیما روت و تو چرے دنیا ءَ رژنائیں استال ءَ چو آزمان ءِ دلبند ءَ دائما روژنا بئے، ترپناک بئے، درپشناک بئے۔ باز وش، باز زیبا۔ اے شوکیں لبز اے مئے سرحال ءِ سرا نبشتہ کتگ اتاں۔ مئے دوستیں گوشداروک انور ایرونکی ءَ و دگہ لہتیں شوکیں دانک نبشتہ کتگ گلزمین دشتی ءَ۔ گلزمین دشتی ہم شوکیں نبشتہ کارے۔ آ گوشیت کہ من کہ جیڑاں، زندگی پہ کس ءَ مہتل نہ بیت۔ ہاوڑے زندگی، ہاوڑے زندگی۔ چاکر ہیالانی ذریعہ اوژناگ کنان و گمانی بوجیگ ءَ سوار ات و دردناکیں سفرے بران ات۔ من جیڑت کہ زند ءِ نگرہیں روچ روت زوت مٹ باں۔ ما کجا اتیں و کجا سر بوتیں؟ منی ہچ گمان ءَ نہ ات، بلے چوش بوت۔ ہاو، تو ہچ میاری نہ ئے، من ہم۔ گڑا کئے میاری انت؟ من ہچ گوشت نہ کناں۔ بس ہمینچو سرپداں کہ تو و پدا خاموشی۔ من جیڑت، ہاو، برے برے انسان ءِ واہگ سرجم نہ باں۔ من جیڑت کہ برے برے انسان ءِ واہگ سرجم نہ باں و باز رندا آ وڑا انسان لوٹیت، آ وڑ ہم بوت نہ کن۔ بلے واہگ و واہشت سرجم نہ بوگ ءَ پد منا نندگ و جیڑگی نہ انت، بلکیں من وتی سفر ءَ مٹ بکناں، اگاں نہ گڑا من بے منزل باں۔ من بے منزلیں مساپرے وڑا سپر گردان بہ باں، نہ منزل ءَ سر باں، نہ سپر آسر بوت کن۔ من باز جیڑت کہ نندگ و جیڑگ ءَ کس سرجم نہ بیت۔ زندگی ءِ ہزاراں ندارگ پیش داریت و ہزاراں ہنر سازیت۔ باز وش، باز زیبا۔ اے سے انچیں نبشتانک اتاں کہ اے من سک باز دوست بوتاں۔ و ایشانی تہا من سک باز، اگاں گو کہ مئے نوکیں نبشتکاراں یا اے چیزا سکا تو گوشت کنے کہ بلد نیاں، بلے پدا ہم آہانی مہراناں سلام، آہانی کوشستاناں سلام، آہانی ہمتاناں سلام کہ آہاں اے وڑا زیبا نبشتہ کتا و انچو زیبا نبشتہ کتا کہ اے زیبائی ءِ کسہ نہ بی۔ انچو کہ منی شعرے، چنچو زیبا ئے مہر بخشائے، مہر بخشائے چنچو زیبا ئے، تئی زیبائی ءِ توسیپ نہ بی گوں لبزاں۔ و انچو زیبا ئے کہ زیبائی ءِ چہرا نہ جنے، تئی زیبائی کہ چہرانی شبین، تئی زیبائی کہ استین و چودرین، انچو زیبا ئے کہ زیبائی ءِ چہرا نہ جنے۔ بازیں وہداں چیز انچو زیبا بی کہ زیبائی ءِ رنگا نہ جاں۔ و و زیبائی رنگانی محتاج نہ انت۔ مڑداریں گوشداروکاں، بازیں شمے کلہ، شمے پیغام، شمے میسج ہتکگاں و آہانی ما ہم ہوار گیجگے جہدا کنیں، بلے کمکا دما بالات کنیں و شمے ناماں گریں۔ شارل دشتی مارا یات کاں و ہمے رنگا کپڑے کلہ و پیغاماں عیسیٰ مراد، سمی بلوچ و صدپ عمران گوشی جی من، اوران گل، ناہلہ دشتی و بازیں گلیں گوشداروکانی دیمترا شاری بلوچ تربتی و گپڑے بارے کلہ و پیغام اتکگاں۔ کلہ و پیغامانی ہوار گیجگے جہدا کنیں و جہد کنیں کہ پروگرام نیامجیا یا گڈسرا جارا بجنیں کہ شرتریں نبشتہ کار، شرا چہ شرتریں نبشتہ کار مئے ہما ٹاپک سرا کیا نبشتہ کتا، الما اے بابتا گوں شما گپ و تران کنیں۔ بلے انو یک وشیں سوتے نصیر احمد بلوچ ءِ وشیں توارا مئے گلیں گوشداروکاں شمئے لوٹ، شمئے پرماش پدا شمئے گوشانی ندر کنگے جہدا کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ میسج گپڑے اتکا، مارا جار ہم جنگی انت کہ مئے اے کتگیں ہما نبشتانک کہ مارا کتگیں، ہما نبشتہ کتکار کہ استاں، آہانی نامانی جارا ہم بجنیں و بلے یک برے شمئے میسجاں کمتر کنگ ءِ جہد ءَ کنیں و دعا ہمیش کہ بجلی مرواتاں، نہ کہ جسکا و نہ کہ ادا، گڑا مئے پروگرام نیم شلوک بی۔ بلے ما جہد کنگا ہاں کہ پروگرام ما ریکارڈ کنگا ہاں۔ بہرحال جہد ہمیش انت کہ مرچی بجلی گوں ما ہمراہ داری بکناں۔ و باز وشیں نبشتہ دیما اتکگاں ٹاپک سرا، آہانی ناما ہم گراں، بلے میسجاں مرچی لک کناں، مختصر کناں۔ دلا میارے، سلاماں کٹ کناں، مرچی کانٹ چانٹ باز بی، دلا ہچ مکنے۔ من مہر جان اینڈ ملک جان چہ پلیں سری کلگ شمارا یات کنگا۔ السلام علیکم، وش آوازیں برات اکبر میاں، دائم سلامت باتے، جوڑ باتے۔ ما پروگراما گوشدارگاں نشتگیں، تئی شوقیں گپاں گوشدارگاں، سلام سر بکن کلیں گوشداروکاں۔ بالکل بیسٹ جوان۔ مہر جان، ملک جان، سنگینی گوہار، شاد باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ مہران راہی کنگے لک لک صد ہزار وار شمئے منت واروں۔ کلوہ پیغام مارا راہی کاں۔ سلام، من درجان نعیم اینڈ سامیہ نعیم شمارا یات کنگاں چہ نلوچ زامرانا۔ سلام بدے کلیں گوشداروکاں، سلام گلیں گوشداروکاں سر بوتاں۔ درجان نعیم، ساوڈ نعیم، مہران راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ شاد باتے، گل باتے، زندے مراداں باتے، زیبا باتے۔ کلوہ پیغام مارا کے راہی کنت، گوشیت من شاری بلوچ تربتی شمارا یات کنگا اوں۔ من تہنا ہاں، تئی ہیالاں ہاں، تو نبے گندگ، من تئی وداراں ہاں، ہر کس بکاں ہدا دوست تواراں ہاں، دردے کہ داتا درد واراں ہاں، اے جہان انچیں جاہے ہر کس گند و گداراں ہاں۔ سلامت باتے شاری بلوچ تربتی، زیبا باتے، گل باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ کلوہ پیغام مارا راہی کنت۔ السلام علیکم لاڈکیں برات، چونے تو، چونیں تئی نازرکیں طبیعت؟ طبیعت باز وشیں۔ گوشی من آنل چہ دشتا شمارا یات کنگا اوں۔ گوشی ترا گوشدارگا اوں، ماشاءاللہ تئی اے سرحال ءَ چی ختم، ہا گوں تئی شوقیں آواز ءَ چی ختم۔ ہم بچار ہمے وڑیں گپ نبشتہ بنت چو دگہ وڑ لگا مردمارا۔ چیا ختم؟ انگتا شریں شریں آر جے چمنا چہ شرتریں استاں، ادا مئے کرا کمپیئر استاں، ختم نہ ایں، انگتا استیں۔ او بہرحال باز جاگہ چو بی کہ مسکا ماری تو بوگا نہ ایں۔ من بہرحال من وتارا ریڈیو تربت ءِ نابودتریں کمپیئر گوشاں۔ اے شمئے مہراں، اے شمئے دوستی ایں، اے شمئے لائکی ایں۔ بلے یک گپے بگوشاں، گپ پدا باز باں۔ شما پدا گوشے ریڈیو والا باز گپ جناں، گپ نہ جناں۔ سلامت باتے سنگینی گوہار آنل چہ دشتا۔ تئی مہرانی راہی کنگے، دوستدار ءَ گوشدارگے، لک لک صد ہزار وار منت واراں کہ تو مارا دوستدارے، مارا گوشدارے، ہر وہدا مارا میسج راہی کنے۔ او ہمے رنگا کہ مارا کلوہ و پیغام راہی کاں، گوشیت کہ کئی ونتگا، گوشیت کہ من شارل چہ دشتا شمارا یات کنگا اوں، لک سلام بدے بانکیں آنل جانا۔ آنل جانا تی سلام سر بوتن، گیشیں سلام ندیاں، وہد سک باز کمی بی۔ سلامت باتے سنگینی گوہار شارل دشتی، زند مراداں، زند بہاراں باتے، شاد باتے، گل باتے۔ او ہمے رنگا کلوہ پیغام مارا راہی کنت، گوشیت کہ وتی حالتانی وجہ چی ہمیشہ ہمے پریشانیاں چی مردم بنت۔ ایم بی بلوچ دشتی، ایم بی بلوچ دشتی، سلامت باتے، گل باتے، شات باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ تی پروگرام کلکشان دوستدار گوشدارگے لک لک صد ہزار وار منت واراں۔ شم اورماڑا عیسیٰ مراد مارا یات کن گوشی، دلو بارگ منی لالا، نگی دلبر منی آلا، منا گوں گم جتیں زردا، دلا داراں شرکارا گلا اگاں، تئی شعر غالباً رومن انگریزی نبشتہ ایں، وانگی سک گرانیں۔ عیسیٰ مراد دلا میارا چی کہ ونت کو ونت، اشتاپی اشتاپی پروگرام، پرچہ کہ مرچیگیں پروگرام سک باز اہم، اہم اے واسطہ کہ ما ٹاپک سرحال ایر کتا و پدا منی گڈی پروگرام شمے کلوہ پیغام گوشداروکانی پشت بکپان دلا کاراں۔ شات باتے عیسیٰ مراد گل باتے۔ سمی بلوچ، السلام علیکم اکبر میاں، ریڈیو روژنائیں استال۔ ریڈیو روژنائیں استال، لالا اکبر جان تو دائم سلامت باتے، ہر وہدا گل و شات باتے۔ من انو گد دوچگا اوں، تئی دیوانا مراگشا دلگوش اوں۔ سلام سر بکن سجہیں ریڈیو ٹیما، سرجیں کارندہاں، گوشداروکاں، فرید کارانی توارا صوتی پرماش کنگا ایں۔ سمی بلوچ، سلامت باتے، شما اوں چو استالا درپشان باتے، چو ماہا روژنا باتے، شات باتے، گل باتے، عزت دیگے، دوست دارگے، گوشدارگے، سنگینی گوہار، مہران راہی کنگے، لک لک صد ہزار وار منت واراں، شات باتے، گل باتے، زیبا باتے۔ مارا کلوہ پیغام راہی کنت، کے راہی کنت؟ گوشیت کہ سلام سر، من صدف عمران چہ کلک زامرانی بازار شمارا یات کنگا اوں، چونے تو جوڑ وش سلامت باتے۔ من تئی پروگرام، منا تئی پروگرام سک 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 باز دوست بی۔ ما نشتگاں یک جاگہ گوں ماہرہ سلیمہ و گوں ایندگہ فرینڈ و دوستاں شمارا گوش دارگاں۔ مات درگل و ابا نعیم، مات آشا و گوشیت کہ دیما ماہل، ریاض و ایندگہ زامرانی گوشداروکا سلام بدے۔ کلیں گوشداروکا تی سلام سر بوتا۔ سلامت باتے، گل باتے، شات باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ مئے سنگینی گوہار، تئی مہران راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ تو مارا گوشدارے، دوست دارے، صدف عمران زیبا باتے۔ مارا کلوہ پیغام راہی کنت، گوشی سلام سر جی، من اوران گل شمارا یات کنگا اوں چہ جمکا۔ سر تو چونے؟ ماشاءاللہ سر، تئی پروگرام سک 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 باز گپڑے سک تو نبشتہ کتا۔ من بگوشانی، مرل من گوشاں سک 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 باز شمئے منت واراں کہ شما مارا یات کنے، پروگرام ءَ گوشدارے۔ انور ایرونکی ءَ سلام دیگیں، جی گل ءَ عرفان ناز ءَ کلیں گوشداروکاں تی سلام سر بوتا۔ شما شات باتے سنگینی گوہار اوران گل۔ زیبا باتے، گل باتے، زند مراداں باتے۔ من ناہلہ دشتی چہ دشتا شمارا یات کنگا اوں، مراگش ءَ دلگوشاں۔ چار بندے ندر منی دزگوہار نام ءَ۔ من نزاناں دیما من شگالی باں او دوست منا یل دیاں، من موالی باں، موالی تو مباتے۔ گوشی من پہر بستا تئی سرا، تو منا یل دات نیم راہا۔ بے وپا کوہ سورگیں پیشیں، مردماں نیم راہا مدام دروہی، مردم دروہگ بی، مردم واہگ نیم شلوک باں۔ او اے راستیاں و حقیقتاں زندگی تا مردم را منگ لوٹاں، دل ترپکا بوہگی نئیں۔ نائلہ دشتی شات باتے، گل باتے، زند مراداں، زند بہاراں باتے، زیبا باتے۔ مارا گلزمین دشتی ءِ کلوہ پیغام دگہ، گلزمین دشتی تئی واٹس اپی ما اے ونتگا، پروگرام ءِ بندات ءَ، تو نمبرانی تہا ہوار ئے، شریں نبشتہ کارے، ریڈیو ءِ گوشدارگ ءِ حد ءَ بالکل باز وش، باز زیبا۔ گلزمین دشتی تئی میسج ما ہوار گیتکا، تو گوش ہم داشتا۔ سلامت باتے، گل باتے، شات باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ ہمے رنگا کہ مارا کلوہ پیغام راہی کنت۔ نصیر اللہ بخش گوشیت کہ دلسل بارل نگورا چی انسان ہر چیزے قدرا بکن، ہچ چیز بے قدر مبی، گڑا الما وتی زندگی تہا سومند بی۔ بالکل باز وش، باز زیبا۔ نصیر اللہ بخش گوشی ہر چیزے کہ قدرا مکنے آ تئی دستا چی در کیت، گڑا تو رندا بش بش ورے، ارمانیگ بے، اپسوزیگ بے۔ انور بلوچ ایرونکی ءَ ہما وہدا مارا حال داتگا کہ شمے توار پیداکیں۔ انور ایرونکی تئی مہران راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ شات باتے، گل باتے، زیبا باتے، مہرانی راہی کنگے تئی لک لک صد ہزار وار منت واراں۔ امید کشی ہمے رنگا گوما ہمگرنچ بے۔ گپڑی کلوہ پیغام اتکگاں۔ ہمارا کلوہ پیغام راہی کنت، گوشی السلام علیکم، منی پلیں برات اکبر جان چونے تو؟ من ندا بچکند، ندا بچکند تو وشان بوتے۔ گوشیت کہ شمارا یات کنگا اوں چہ پلیں کلانچا، تئی دیوان سک سک باز وشیں ماشاءاللہ۔ سلام ٹو آل گوشداروک، عاصم بلوچ توار سوتے الما پلے بکن۔ ندا بچکند ء مرچی سوت دیگی زار بوتا کہ تو من یک مردمے ء گوشداروکے نام ء سوتے ندر کتا تو نداتا۔ ندا بچکند جہد کنیں کہ عاصم بلوچ ء وشیں توار ء شمئے گوشانی ندر بکنیں۔ میسجاں بلے کمکا کمتر کنیں و پدا شمئے سوتے نیمگا کائیں و شمئے نام ہم گوشگی انت کہ کیا مرچیگیں پروگرام ء تہا آئی ء نبشتانک ء باج برتگ۔ نازش بلوچ کلوہ و پیغام راہی کاں، گوشیت کہ ایوکی و جیڑگ، ایوکی باز جیڑگ پرمائیت۔ جیڑگ و جیڑہاں باریں کدی ما سانکلاں چہ آجو بیں۔ جیڑہاں من پہ کجام امیت ء زندگاں، کجام گوشی کہ شتاں یا ہما ربیدگی ربائیگی کپوتانی کوکو، دمکانی چوریگانی لیب و گوازی و کجا، چہ کجا شتاں؟ کجا شتاں ہما کپوتانی کوکو، دمکانی چوریانی لیب و گوازی و کجا شتاں بلوچانی عہدی دور و وتی عہدے توامیں جیڑگاں ارسے کناں۔ باز وش، باز زیبا، سلامت باتے، سنگینیں گوہار، باز بلے تو مختصراً نبشتہ کتا و ہمے دمان ء نبشتہ کتا۔ بہرحال، ہر پیم نبشتہ کتا، زیبا نبشتہ کتا۔ شات باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ ناہلہ دشتی ء دگہ کلوہ پیغامے اتکا، گوشیت کہ پلے بکاں، دشتا ودی من نشتگاں باز جیڑیت، من نہ ونتگ ہچ من جیڑاں، و وہدے کہ گلزمین نہ جیڑیت، گڑا من ہمے جیڑاں، یا پرمایاں گلزمین ء پسہ دات، کس پرما ہمے جیڑیت بس ایں۔ سلامت بات ئے، گپ ء متن ء ما چیش انت سیاق و سباق ء سرپد نہ بوتاں، بلے ہرچی کہ تو نبشتہ کتا من ون وانگ ء جہد کو۔ سلامت بات ئے، اے سنگینیں گوہار۔ تئی مہران راہی کنگے ناہلہ دشتی، منت واراں۔ دراج بریں میسجے۔ سلام سر، من گراناز شمارا یات کنگاں چہ پلیں کلانچا، گوشداروکاناں سلام بدے۔ سک سک باز وشیں تئی مراگش، گوشی تئی جہد ستا کرداں۔ من پیسہ والئی بوتیں نا، من گریبیں مردمے آں و مدد کتگ و ہمے جہد کنگاؤں۔ من وتی کر و گورے نیمگا بہرحال رومانی تہا نبشتہ باں، چو سک باز واناک نہ بنتیں۔ دلا مکنے، وہدے سک باز کمی ایں، وہدے سک باز کمی ایں، گوشداروکانی میسج سک باز کاہنتیں۔ شمئے مہر کاہاں، تئی میسج ء گراناز پدا سوتا پلے کناں، سوتا چہ پد تئی میسج ء الکاپی ء چارگ ء جہدا کنیں۔ شات باتے، دلاں مکن ہچ حسابا۔ من رخسار دشتی، منی نبشتانک ء بوان۔ رخسار دشتی، تئی نبشتانک مارا سر نہ بوتا، ایوک ء تئی ہمے لبز مارا سر بوتگاں کہ من رخسار دشتی، منی نبشتانک ء بوان، تئی نبشتانک مارا سر نہ بوتا، سر بہ بیت تہ الما آئی ء ہوار گیجگے ء جہدا کنیں۔ کہ مارا کے نبشتہ کتا، میسج سک بازاں۔ او من چی بگوشاں کہ سوت ہم دیگی، سرحال سرا اوں گپ جنگی۔ او مردم بہرحال، مارا کلوہ پیغام کے راہی کاں، گوشیت کہ من اوران گل، من اوران گل چہ جمکا شمارا یات کنگا۔ اوران گل گوشی وتی جندے سرا دلجم مطمئن بوگ انسان ء ہما حالت ایں کہ آ دل ء تہا سکون محسوس کاں، وتی زندگی ء مقصد ء سرپد بی، پہ مردما ہما دلی جذبگیں کہ چہ ایشی ء مردم وتی جندے پجار ء کنت و وتی دلی واہگانی واسطہ جہد کاں۔ پدا ہمے شناسیں مردمے آئی ء منزل ء پہ رسگ ء سکین داتا۔ وتی جذبگ و مارشتانی شناس ہم ہما وہد ء بی کہ مردم وانیت، علم حاصل کاں، زندگی ء بازیں وڑیں پریشانی حالت کاں، مردم ہما وہد ء راضی کنت وتارا کہ آ وتی دل ء مارشتاں پیسلہ کنت، آئی ء منزل ء چہ روت و سر بوت۔ آ دل چے لوٹی، چہ آئی ء دل ء زیادہ مردم دلجم و مطمئن بی۔ آ زندگی ء گوشیت کہ درساں چہ گیشتر ہمے المی ایں کہ مردم بزاں کہ چرائی ء مطمئن وتارا کت بکن، چہ دلی مارشت و واہشتاں وشی مردم ء رسی، چون وتی منزل ء سر بیت، چون دلجم بیت، ایشانی واسطہ ساری، درساں چہ ساری مردم ء را چار و بچار زانگ المی ایں، وتی زندگی ء مقصد و دلی واہگ۔ سلامت بات ئے، دراج بریں کلوہ پیغام راہی کنگے۔ اوران گل، شات بات ئے، گل بات ئے، زندے مراداں، زندے بہاراں بات ئے۔ مقابلہ سختیں، نام ہم گرگی ایں، پربند ہم دیگی ایں۔ 15 منٹ مئے گورا پشت کپتگاں۔ گپڑی کلوہ پیغام اتکگاں۔ کئی کلوہ پیغام ونت، کئی نہ ونت۔ مارا کلوہ پیغام راہی کنت، گوشیت کہ من، کے راہی کنت، گوشی، السلام علیکم لاڈکیں برات، چونے تو؟ من، منی، تئی طبیعت وش بات۔ من آنل، آنل تئی کلوہ پیغام ونت۔ ہمے رنگ شارل گوشی، لک سلام بدے بانکیں ندا جانا و ایندگہ گوشداروکاں، تئی سلام سر بوتاں۔ نثار میجر جتوئی مارا کلوہ پیغام راہی کنت۔ آ گوشی، من کہ جیڑاں منا وتی اندرا یک زیبائیں مہرے ودی کنگی ایں، منا وتی کرد جوان کنگی ایں، منا وتی ہیال و سسا دیما جنزگی آں۔ من کہ جیڑاں منا وتی آؤکیں پدریچانی پگر دیما برگی انت و آہاں علم و زانت سرپدی دیگی انت، منا آہانی دیمروی ء توجیل کنگی، آہانی بدیں کرد برکیناں، گڑا الم منی روگا چہ پد منی فگر زندگ بیت و منا ہرکس پاد یات کئے، ہرکس وتی جندے جیڑگ و ہیالاں۔ بلوچی زبان شات بات، بہاران بات، گلزار بات، سلامت بات ئے نثار میجر جتوئی۔ بلے شما ہمے دمانا نبشتہ کتا، راہی کتا، اے دمانا آئی ء مطلب ازمی مردم چا گند و گدار کت نہ کن، آئی ء ہما تخلیقی و علمی پہلواں چارت نہ کن۔ ما پمے ہاترا گوشتگا کہ شما پیسترا نبشتہ بکنے، مارا راہی بکنے، دانکہ ما آنا شریں وڑیا چارت بکنیں۔ بلے پدا ہم دیر آید، درست آید، تئی کلوہ پیغام من ہوار گیت۔ پلیں برات اکبر جان گوشیت کہ کئے گوشی ندا بچکند، برات من زہر کنگ نزاناں۔ سلامت بات ئے تو گڑا منی وڑا زہر مبو، چی گوشنتی کہ مئے زہر بوگ شریں چیزے نئے۔ من عبدالواحد چرمندری، عبدالواحد چرمندری منا ٹیلیفون کو دو رندا پروگرام نیاما، کہ منا شما مسکین نبشتانک سک باز دوست بوتا۔ عبدالواحد چرمندری، گوش بدار گڈسرا ما نامانی جارا جنیں، ترا کیوں دوست بوتا؟ ما بلے ترا یک گپے گوشاں، دلا مکن، تئی دوست بوگ نہ بوگ ء سرا ما پیسلہ نہ کناں، بلکیں من ایشانا، چی گوشاں، ازمی شائمہ توراں، علمی شائمہ توراں، تخلیقی شائمہ توراں، او ہما کہ یک تکنیکی شائمہ توراں، او رندا پیسلہ دیما کاراں۔ اے گپا پمے ہاترا گوشگا ہاں کہ ادا مائک ء دیما نندگ یک راجی، قومی، لسانی، ٹک و بولکی، یک لبزانکی، یک راجی، یک قومی مزنیں ڈبہ ء مزنیں ذمہ واری۔ و پروگرام ء ما جہد کنگا کہ ریکارڈ بکناں، آن the record programme ایر بی، کجام یک کواسی زانتکاری پروگرام ء گوش بداری، دانکہ مئے پیسلہ دیما کیت، تا آ ہم علمی، تکنیکی، سنچ و لائکی بنیادا، ہما ازمی بنیادا، ازمی شائمہ ایشاں بتوریت و بچاریت، گڑا آ ہم دلجم بہ بی کہ مئے پیسلہ بالکل راست بوتگ۔ چو مہ بی کہ یکے پدا نگدانکے دیما بیاری۔ پمے ہاترا واہگانی سرا پیسلہ نہ بی، بلکیں ہما شاہمہ تورگ باں ازمی، لبزانکی، تخلیقی و تکنیکی طرزی گڑا پدا پیسلہ کنی۔ سلامت باتے، شات باتے، گل باتے۔ دگہ یک کلوہ پیغامے مارا راہی کتگ، کیا راہی کتگ؟ اوران گل، اوران گل تی میسج پدا اتکا، ما ونت دراج برے میسجے۔ سلامت باتے، کئی میسج ونت، کئی میسج پشت کپت۔ ادا ہم مردم ہاڑتگ۔ شمئے مہر سک، سک، سک باز آں۔ منی پروگرام ء ہاترا شما سک باز مہر راہی کنے، من دوست دارے، من گوش دارے و گپڑی مہر بخشائے۔ من چی بگوشاں کہ شمئے مہرانی من ہچ حساب ء، من شمئے مہرانی سک باز وامداراں۔ من سمیرہ کلانچی سلام، منی پلیں برات اکبر میاں تو چون ئے؟ پروگرام سک سک باز لاجوابیں۔ سلام برسی منی درستیں دزگوہار و منی دوستیں دزگوہار سمیہ پل ء کلیں گوشداروکاں، واجہیں برات بانکیں گوہاراں سلام دیگیں۔ سمیرہ کلانچی تئی مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منتواراں۔ شات باتے، گل باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ اے کئی میسج وانگ بوت، کئی میسج پشت کپت، ایشاں ہورکی ء چاریں، دما بالاد کنیں۔ سوتی ء چندے کڑی گوشداریں، اے سوتا شوہاز کنیں۔ عاصم بلوچ ء وشیں توارا ماؤس، ما جہد کنیں اے کہ وتی اے اردو پتینکانی تہا شوہاز بکنیں۔ عاصم بلوچ، عاصم بلوچ ء سوتا ما جہد کنیں کہ در بگیجیں۔ عاصم بلوچ ء سوت، عاصم بلوچ ء پولڈر درتکا۔ ما اگاں دوست ء دلا، اگاں دوست ء دلا پمن زہر مان بی، گڑا منی دژمن چہ پیما مہروان بی۔ وشیں اے چونا پربندے منا سک باز دوست بی۔ مئے بیلی و ہمبل، پیش و گیشا نام ایس ڈی نور ء، پدا وتی نام مٹ کو ساجد نور۔ پسنی ء شوقیں مئے دوست و ہمبلے۔ ہر وہدا کہ سرے جنیں گڑا گورائی ء ہم نیاد بیں، بلے سوت ء چندے کڑی گوشداریں، پرچہ کہ وہدے سک باز کمی ایں۔ پدا نامانی جارا جنیں، اگاں میسجے شمئے پش کپتا آں ہوار گیجیں پروگرام ء ہلاسی ء جارا جنیں۔ ریڈیو پاکستان تربت ء توار۔ نوں کائیں وتی، ما ہما کہ سرحال ایر کتا، ہما سرحال ء بابت ء و نامانی اعلان کنگ ء جار جنگ ء جہد ء کنیں کہ کے ایشی تہا گیشتر باج برتا، کے کمتر باج برتا و کئی نبشتاک گیشتر علمی، تکلیکی، تکنیکی تہرا و ہما کریئیشن ءِ بیس ءِ بنیادا آ شوکتریں نبشتانکے اے جارے جنگے جہد۔ مڑداریں گوشداروکاں، بچارے دلا آرگی ہچ حساب ءَ نہ انت۔ ما مقابلہ ءَ ادا ایر نہ کتا۔ او نہ کہ اے نامانی اعلان ءِ تہا یکے ءَ مارا توسیپ کنگی، نہ کسے ایر جنگی۔ اے پروگرام ءَ ادا مردم انٹرٹین باں، ما جہد کنیں کہ ہرچی کہ ما زانیں سرپد بیں، شمارا معلومداری سرکت بکنیں۔ اے مقابلہ ءَ نہ کہ کسی کم شرپی محسوس بکاں کہ پلانی ءَ کٹتا، اے کٹگ و باج برگی ہم نہ، بلکہ ما ہواریں رنگا انچیں جہدے کنگائیں کہ من وتی گوشداروکانی تہا نبشتہ کاری ءِ سنچ و لائقی ودی بکناں چہ وتی پروگرام ءِ ذریعہ۔ اگاں منی گلیں گوشداروک چہ منی پروگرام ءِ سبب ءَ نبشتہ کار جوڑ بباں یا نبشتہ کنگ ءِ راہبنداں بزاناں، من ایشی ءَ وتی وش بہتی سرپد باں۔ کسانیں من جہدے کنگاں و گوشداروکانی لک لک منت واراں کہ منی گوشگ ءِ پدا آہاں نبشتہ کتگ، راہی کتا۔ چوناہا ما اے نبشتانکانی سرا شری سرا غور کو، بلے بازیں نبشتہ کار منا ہمے وہدا پروگرام ءِ ڈیورنگ آف پروگرام کہ سر بوتگاں، پروگرام ءِ نیامجی ءَ سر بوتگاں، ایشانی وانگ و تورگ کمکا مشکل بی، بلے سے انچیں نبشتانک بوتگاں کہ آ منا چہ وہدا پیشتر سر بوتگاں، دوشی راہ داتگاں کہ چراہاں یکی شما مسکین مئے سنگینی گہاری، گلزمین دشتی و انور ایرونکی۔ اے سے انچیں نبشتانکاں کہ اے سہیں نبشتانک سک باز زیبناک، سک باز ڈولداریں نبشتانک گوشگ باں۔ نوں کمکا گپاں من دیما براں۔ انور بلوچ ایرونکی و گلزمین دشتی یا نازش بلوچ یا کہ نثار میجر۔ اے کہ چار کساں نامانی پدا گراں، گلزمین دشتی، انور ایرونکی و ہمے رنگا نازش بلوچ و نثار میجر۔ اے سہیں، اے گلیں گوشداروکانی، اے چاریں گلیں گوشداروکانی، گوشداروک، من نبشتانکانی تہا ترا ازمی جلک گندگا کئے، بلے اے نبشتانک کمک چو لک انت و ہما ترا تن و ہما تکلیکی اناری محسوس بیتیں۔ بلے شما مسکین ءِ ہما نبشتانکے ہستیں، آئی ءِ تہا ہما تکلیکی ءِ تو کمک کمی محسوس کنے، بلے چو سیراسلیں و مرکزی خیال سک باز زیبناکیں۔ مرکزی خیال سک باز زیبناکیں و انچیں یک ندارہ کشی کنگ بوتا اے نبشتانک ءِ تہا کہ سک باز زیبائیں۔ و اگاں من وتی حسابا بگشاں و جار بجناں، تا بیانیہ اندازا یا لیکہ ءِ بنیادا یا ٹاپک ءِ بنیادا گڑا شرتریں نبشتانک شما مسکین ئیگیں۔ شما مسکین ءِ شرتریں نبشتانک من پمے ہاترا گوشاں، گو کہ آئی ءِ تہا علمی و تکلیکی و تکنیکی کمک ءَ نزوری مان ءَ، بلے ہواریں رنگا شوکیں و مرکزی خیال سک باز زیبائیں و پیراگراف یکی دومی ءِ گوما کڑی مہ کڑیاں کہ اے نبشتہ کاری ءِ بنکی ہما لوٹ کہ استاں اے نبشتانک ءِ تہا یا حدے ءَ سرجم کنگ ءِ جہدا بوتگاں۔ و ہمے رنگا گلزمین دشتی ءِ نبشتانک سک باز واناکیں، سک باز وشیں و اے گلزمین دشتی ءِ نبشتانک ءِ تہا سک باز منا ازمی و تکنیکی جلک گندگا کہ سک باز زیبائیں وڑیا گلزمین دشتی ءَ نبشتہ کتا و ہمے رنگا انور ایرونکی ءِ نبشتانک ہم سک باز زیبائیں، سک باز ڈولداریں و ہمے رنگا نازش بلوچ مئے سنگینی گوہاریں، آئی ءَ سک باز کم نبشتہ کتا، بلے پدا ہوں ازمی چکا اگاں مردم بچاری، چار و بچار بکاں تا آ ہم شوکیں نبشتانکے، آ ہم گوں شوکیں نبشتانکاں ہوار بی و ہمے رنگا نثار میجر ءِ جہد ہم ستا کرزاں کہ آئی ءَ ہم اے رد ءَ جہد کتا و آئی ءِ جہد ہم ہچ حسابا شمشکار نہ باں۔ و ایندگہ بازیں گلیں گوشداروکاں کہ اے مئے سرحال سرا نبشتہ کتا، آہانی ہم ما لک لک صد ہزار وار منتواراں کہ آہاں نبشتہ کنگ وتی لیکہ دیما آرگ ءِ جہد کتا۔ من ہواریں رنگا گوشاں کہ اے پروگرام ءِ تہا، اے پروگرام اوورآل ہواریں رنگا درستیں بانکیں گوہاراں کٹتا یا آہانا باج برتا۔ اے پروگرام ہواریں رنگا درستیں واجہیں براتاں کٹتگ و باج برتا۔ اے پروگرام ہر ہما گوشداروکا کٹتگ و باج برتا کہ آ مارا گوشداری، مارا میسج کن یا کہ مارا میسج نہ کن۔ اوورآل اے کریڈٹ ءَ اے وژنامی ءَ ما کلیں گوشداروکانی سرا دیاں۔ بلے اگاں ما علمی و تکنیکی حوالہ ءَ نبشتانکی حد ءَ دیما بیائیں، گڑا بنداتی کہ ہما نام استیں، آ نام ءَ ما شما مسکین ءَ دیاں۔ و ہمے رنگا گلدمین دشتی، نازش بلوچ، انور ایرونکی، نثار میجر ءَ را ما دومی کیٹیگری ءَ کاراں۔ اے چاریں گلیں گوشداروک دومی کیٹیگری ءَ، وہدے کہ شمع مسکین اولی نبشتہ کاریں کہ اے ٹاپک ءِ سرا آئی ءَ سک باز زیبا نبشتہ کتا۔ انچو کہ من گوشت، اے مئے گلزمین دشتی، انور ایرونکی، نازش بلوچ، نثار میجر ءِ نبشتانکانی تہا ازمی مردم ءَ را جھلک گندگ ءَ کئے، بلے سک باز تنیگی و تشنگی مردم محسوس کن، بلے شمع مسکین ءِ مارا کلہ و پیغام ءِ تہا چو کہ کمکا ترا ہما ازمی و تہری و تکنیکی نزوری گندگ ءَ کاہاں، بلے ہواریں رنگا مرکزی خیال سک باز زیبا و پیراگرافانی جوڑگ سک باز وشے۔ و اے زکی منی پروگرام ءِ کنگ ءِ نیمون سبب ہم ہمیشہ کہ شما اے چیزاں بزانے، سرپد ببے و چما چہ گیشتری زانتکار انچی ہستاں کہ آ مارا گوش داراں۔ و شما شات باتے، گل باتے، زیبا باتے۔ گڈی دانکا گوں شما بیان کناں، گوشاں و پروگرام ءِ ہلاسی ءِ جارا جناں۔ و ما دیمترا جہد کنیں کہ مئے گلیں گوشداروک شما پہ مئے ہاترا اسکرپٹ ہم نبشتہ بکنے، مارا واٹس اپ بکنے، ما شمئے اسکرپٹ شمئے نامانی گوما شنگ کنیں، دانکہ شمئے دل ءِ تہا نبشتہ کاری ءِ گیشتریں حب ودی بباں۔ اے پنچیں گلیں گوشداروک کہ ہستاں، آ کجام یک کتابے آنی گورا نیستیں، آہاں نہ ونتگ، آ منا بگوشاں و من جہد کناں کہ اے پنچیں گلیں گوشداروکاں شوکیں گفٹ بدیاں۔ نازش بلوچ ءِ کرا کتاب سک بازیں، پرچا کہ آ ہمے کاروبار ءَ بندوکیں، بوت کنت کہ آئی ءِ گورا چہ پیسرا بہ باں، بلے کجام یک گلیں گوشداروکے کتاب اچ ما طلب بکن، اچ ما ڈیمانڈ بکن، گڑا مانوان آ گوں ما نزدیکی بکن و الما ما آئی ءَ را وتی قول ءِ پدا ہما کتاب کہ آئی ءِ گورا نیستی، آئی ءَ نہ ونتا، آئی ءِ دیگ ءِ جہد ءَ کنیں۔ شمئے جہد ستا کرزاں۔ اوورآل اے وژنامی ءَ، اے نیک نامی ءَ ما بانکیں گوہارانی نام ءَ دیاں، ما واجہیں براتانی نام ءَ دیاں۔ پدا اوں گوشاں، کسا پروش نہ وارتگ، کسا نہ کٹتگ۔ اوورآل شما کٹتگ، بانکیں گوہاراں باج برتگ، واجہیں براتاں باج برتگ۔ لوٹاں اچ شما موہ مہلت چہ دیمتری ماہ ءِ اے پروگرام ءَ۔ شات باتے، گل باتے، زیبا باتے۔ چماں ردی ءُ غلطی بوتگ اے ماہ ءِ پروگرامانی تہا۔ لوٹاں اچ شما پہلی، زیبا باتے، بچکنداں باتے۔ عاصم بلوچ ءِ سوت ءِ چندے کڑی گڈسرا ہم گوش بدار۔ ہما روچ ءَ ماہ ایرگے جاں، ہما روچ ءَ تئی دل مہروان بی، منی دژمن چہ پیما مہربان بی۔ ہما روچ ءَ تئی دل مہروان بی، منی دژمن چہ پیما مہربان بی۔